جوان کوئی حرکت کرے تے اساں کوئی قتل کر ݙیندے ہیں۔ نہ، نہ، اے ڳالھ نہ، اے ڳالھ غلط۔ ویورز ݙیکھ گھنو، تھرموش تساں چیک کرو کتنی ماشاءاللہ خوبصورت ہے پیا۔ اے والا کتنے دا ہے؟ اے والا جیڑھی چیز نا، 1500 دی چیز ہے، 1600 دی، 100 روپے پتہ حق حلال دا کماندے ہیں۔ اچھا، اچھا۔ رزق حلال ہے۔ ہاں، ایندا ݙسا ݙیو۔ ایندا ریٹ ہے وے 5600۔ 5600 ایندا۔ اے لاتن سنگل پیس، تھری پیس، ٹو۔ دوستو، اس ٹائم اڄ غصہ فل آیا ودے۔ ہک بھرا میݙے گݙی پٹرول نہیں کھڑانے تے اݙو حکومت 10 روپے پٹرول چاڑھ ݙتے۔ تاں میں ایݙو پیدل چھکی ودا موٹر سائیکل، گرمی فل ہے۔ تاں پہنچے ویورز اساں مین روڈ دے اتے، بالکل پٹرول بالکل قریب ہے پیا۔ شکر ہے پٹرول پمپ نال ہے، دور ہوندا ول تاں رل ڳئے ہاسے۔ میرے پیارے ویورز، پہنچے اساں پٹرول پمپ تے۔ میں آکھے نا، جیں ویلے پٹرول the rate ودھے نا، ہر پمپ والا سی کوں سہرا پوا کھڑا وے، ایویں ڳالھ ہے۔ بالکل۔ ہیلو گائز، کیا حال ہے؟ بھتریجے میرے کوں ݙیکھو، ہݨ خوش تھیا ٻیٹھے کہ اے آہدے میرے کوں گݙی دے اتے ٹورے لوائے کرو، میرے کوں گھر نہ کھڑائے کرو۔ تاں ایں واسطے میں ول یار کوں ٹورے لویندا وداں، تے ہݨ جوان خوش تھیا ٻیٹھے تے کہ اے آہدے میرے کوں شاہ جمال ٹورے لواؤ، شاہ جمال۔ پہلے گھر پہنچدا تاں ایندی دھاڑ دھاڑ شروع تھی ویسی، آہدے کہ موٹر سائیکل تے میرے کوں نہ لاؤ، موٹر سائیکل دے اتے میرے کوں جھوٹے کھواؤ ودے۔ ایݙو سئیں سکدے پئن چنگیرے والے بھوترے، واہ بھائی واہ۔ شاگرد نال اساں ملدے پئے ہیں۔ ہاں سئیں، کیا ناں ہے تہاݙا؟ محمد راجو۔ اچھا راجو صاحب، تساں برتن والی دکان تے کھڑے وے، پہلے اے ݙسو، کیا تہاݙا مہینہ؟ مہینہ ساݙا 15000 مہینہ اتھاں کر۔ گزارا چل ویندے؟ گزارا چل ویندے۔ اچھا۔ اتھاں کر 100 روپے ڈیلی دا روٹی ہے۔ ہک شاہ جمال دی برتن والی وݙی دکان ہے، اساں اڄ انہیں کولے ریٹ دے بارے پچھسوں کہ ریٹ مطلب کہ عوام کوں زیادہ تݨیندن یا گھٹ۔ اے کٹر سٹک ساکوں نظر آندا پئے، اے تساں کتنے دا ݙیندے وے؟ اے اساں سارا خریدے وے 3500 دا۔ اچھا۔ اساں 4000 تقریباً اساں سیل کر ݙیندے ہیں۔ اے اے والا کتنے دا ہے؟ اے والا جیڑھی چیز نا، 1500 دی چیز ہے، 1600 دی، 100 روپے پتہ حق حلال دا کماندے ہیں۔ اچھا، اچھا۔ رزق حلال ہے۔ یعنی کہ مناسب ریٹ والے دن، فل رعایت کر کے، ٹھیک ہے نا؟ تو اے بالٹی نظر آندی پئی ہے میرے کوں، بالٹی کتنے دی ݙیندے وے؟ ضامن دی بالٹی وے، جیڑھی ہولے گوگے دی، او والی اچھی۔ صحیح۔ 1400 دی، اے وے 1200 دی ضامن دی۔ اے 1200 روپے دی، یعنی کہ مناسب ریٹ ہے، ایندا وی اے پیا۔ تے اے وݙے میرے کوں ڈنر ڈش نظر آندے پئے، ڈنر سیٹ۔ اے جیڑھا گریس لاتھے، انہاں وے 4000۔ اچھا۔ اے وے 2500۔ اچھا۔ جیڑھا اے لاتھے وے 5500، جیڑھا اے والا 7000 دا۔ اچھا۔ اے کوئی کھلے لاتھن، اوپن تھئے لاتھن، ٻاہروں نکلے لاتھن؟ اے لاتھن۔ اچھا، اچھا، جی، ویور اے ٻاہروں نکلے لاتھن، میں ݙیکھ گھنو۔ انہاں ریٹ ݙسو تہاکوں۔ ہاں، ایندا ݙسا ݙیو۔ انہاں ریٹ وے 5600۔ 5600 ایندا۔ اے لاتھن سنگل پیس، تھری پیس، ٹو پیس، جتنے ہوندے ہن۔ اچھا، انہاں وچوں اچھا کیڑھا ہے؟ اچھا۔ کوالٹی اچھی کیڑھی ہے، کوالٹی؟ اے حالی ہلکا لاتھن، کوالٹی کے اچھی لاتھی ہے۔ بھائی اے صحیح ہو ڳیا۔ تے بھائی اے کوالٹی لاتھی ہے۔ باقی لاتھن کوئی نارمل لاتھن، کوئی درمیانی لاتھن۔ تے بیک سائیڈ تے سارا گلاس لاتھے وے، شیشہ لاتھے وے، تے جگ گلاس دا کیا ریٹ ہے؟ یعنی کہ جیندے نال چھی گلاس ہوون۔ جگ گلاس 1100 دے لا رکھو تے 6000 تک سارے کوں۔ اوئے ہوئے، 6000 تک، 6000 والا کیڑھا ہے؟ 1500، 1600، 1300، 1000، اے وی 1000، اے 1500 دے چھی گلاس۔ صحیح ہو ڳیا۔ جیڑھی پاݨی والی بوتل ہے، اے توں انہاں ریٹ سنے، اے بڑی فینسی ودی ہے۔ ہاں۔ انہاں توں ریٹ سو، اے وچ ݙیکھو، پیور سٹیل جیویں ہوندی ہے۔ اچھا، یعنی کہ ایندے پاݨی گرم رہوے یا ٹھنڈا رہوے؟ ہاٹ اینڈ کول پاݨی رکھیا تو ٹھنڈا ٹھنڈا رہسی، گرم رکھیا تو گرم رہسی۔ اچھا، گرمیاں کوں موسم پاݨی ٹھنڈا رکھسو تے ٹھنڈا رہسی۔ جی ہاں۔ تے سردیاں کوں موسم پاݨی دے گرم رکھݨا پوسی تے او گرم ہی لاتھا رہسی۔ انہاں ریٹ ہے وے 1450 روپے دی، جیڑھی ہے وے 1000 دی، جیڑھی وݙی لاتھی ہے وے 1800 روپے دی۔ ٹھیک ہو ڳیا، ٹھیک۔ تے ساکوں ہک سامݨے تھرموش نظر آندے پئن، اچھی کوالٹی والے۔ تے انہاں دا کیا ریٹ ہے؟ اچھی کوالٹی والے، اے لاتھن تھوڑے عام وچ 1500، 1300، ٻئے لاتھن اچھی کوالٹی والے۔ فینسی، ݙکھا ݙیندے تہاکوں۔ اے وی نویں چیز ہے ودی، بالکل پیور۔ واؤ، ویورز ݙیکھ گھنو، تھرموش تساں چیک کرو کتنی ماشاءاللہ خوبصورت ہے پیا۔ کیڑھی کمپنی دا ہے پتہ ہے؟ اے سپین کمپنی، سپین کمپنی دا بھائی۔ رہبر ہے، اے بڑی ہے، اے ٹی وی دا مشہوری والی رہبر ہاؤس، اے کمپنی ہے، ݙیہدے پئے۔ ٹی وی تے ہک وقفہ آیا پیا ہوندے رہبر، رہبر کمپنی دا، اے والی کمپنی ہے بھائی۔ ایندا ریٹ ہے 1450 روپیہ۔ 1450 روپے دا مناسب ریٹ ہے پیا۔ ٹھیک ہو ڳیا۔ ہݨ اے لاتھن مگے فینٹ سرکل دے چلدے پئن۔ انہاں ریٹ ہے وے اچھا، جیویں کہ میرے کوں ہک مگے نظر آندے پئے، انہیں دے نال کمنڈلیاں، اساں تاں کمنڈلیاں سݙیندے وے، تساں کیا سݙیسو؟ اسٹیل جا۔ تاں انہاں the rate پچھدے ہیں راجو صاحب کولے۔ انہاں ریٹ جیڑھی ہوندی ہے پیور سٹیل دی۔ انہاں ریٹ ہے وے 850 روپے دی۔ ٹھیک ہو ڳیا۔ جیڑھی اے لاتھی ہے 950 دی۔ ٹھیک ہو ڳیا۔ جیڑھی تھوڑی عام ہوندی ہے میگنیٹ لوہا سٹیل دی مکس تھی ہوندی ہے۔ اے لاتھی ہے وے اے لاتھے ہوئے۔ ٹھیک۔ انہاں ریٹ گھٹ ہوندے۔ تے جیڑھے مگے لاتھے نا، فینسی ورکا جیڑھے چلدے ہوندے ہن، اے 450 روپے دا ہک مگا ہے۔ اے تہاکوں ڈبہ نظر آندا پیا ہوسی سونی کمپنی دا، جنہیں وچ عوام ریسپی وغیرہ بݨیندی ہے، بریانی یا پکوڑے وغیرہ بݨیندی ہے، سالن بݨیندی ہے، تاں اے لاتھن۔ اور انہاں دا اساں ریٹ پچھدے ہیں کتنے دا ہے؟ اے ہے وے مہنگا جیڑھا لاتھے سلور سٹیل دا، ایندا ہے وے 15,000 دا۔ ہاں جی۔ اے وے 18,000 روپے دا۔ 18,000 روپے دا۔ لیکن ریٹ جیڑھا ہے، لیکن چیز ہے، ٻئی ڳالھ کہیں جتھاں گھن ویسو تاں پتہ لڳسی کہ اساں شے گھن آئے ہیں بھلا۔ شے گھن آئے ہیں۔ اے وے ساݙا ریٹ ہول سیل مناسب۔ میں وی کوئی ایہو کرینداں، ڈیلیوری کرینداں ہول سیل تے، میں وی ݙیݨ والا برتن۔ بالکل اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ اے ساݙے آفس بݨے ہے۔ ٹھیک ہو ڳیا۔ مطلب کہ ایݙے سپیشلی او برتن وغیرہ لاتھن۔ اے ہن وے تہاݙی نے کوئی ویڈیو چیک کروا۔ اساں سامان اے ہول سیل دے جتیݨی، بکیݨی، ہیڈ چھتر، رلہاں والی۔ صحیح ہو ڳیا۔ ہیڈ بگینی۔ ہاں، خان گڑھ وغیرہ، خان گڑھ وغیرہ۔ مطلب کہ انہیں دا سامان ہر جگہ تے ویندے پیا۔ کوئی 20 تک پہنچ دے۔ ویورز، اساں ہک مارکیٹ وچ ماشاءاللہ پوری مکمل او توڑ تک مارکیٹ تہاکوں نظر آندی پئی ہوسی بہترین۔ تے اساں ویندے پئے انہیں دے دفتر وچ، ماشاءاللہ، واہ بھائی واہ۔ کوئی حرکت کرے تے اساں کوئی قتل کر ݙینا۔ نہ، نہ، اے ڳالھ نہ، اے ڳالھ غلط ہے۔ اے بڑی تکھی ہے وے، ݙیہدے پئے وے۔ ویسے تلوار تہاݙے سیٹھ دی تاں نہیں؟ ساݙے سیٹھ دی، لیکن ایویں تاں اساں ہتھ نہیں لیندے اوکوں ولا۔ اوکوں رکھ ݙیو امن امان جیویں لاتھی ہے۔ تے اے وے پیا دفتر، اتھائیں کر ٻہہ کے مطلب کہ ریٹ وغیرہ وی مکے نے سارا کجھ، سارے چیزیں دے۔ اچھا ویورز، دکان توں باوجود ہݨ تہاکوں اساں ٻاہروں والی لوکیشن چیک کرویندے پئے ہیں۔ او سامݨے اتھاں سرکاری ہسپتال ہے پئی بھائی، مطلب کہ شوز والی دکان ہے پئی، ریاست کلو، او لکھیا کھڑے وے پیا، ریاست کلاتھ ہاؤس۔ تاں اے مچھردانی ہے پئی ساری۔ تاں سامݨے ہک کوٹھی دی لوکیشن چیک کریسو۔